اسلام تشریف گھدی ویندن، میں پچھوں ہاں۔ ابو جہل بھیڄے ہک سوار، جیڑھا بہت بڑا پہلوان ہا، ست بندے نال کلھا لڑدا، جیندا ناں ہے سراقہ بن مالک۔ گھوڑے تے سوار تھی آئے، رسیاں چائی ودے۔ ابو جہل آکھیے، جیڑھا پکڑ آسے مسلماناں دے نبی کوں 100 سرخ اٹھ ݙیساں۔ صحاح ستہ دی حدیث پاک پڑھدا پیاں، توجہ کرسو۔ سراقہ بن مالک جیویں قریب تھئے، ابو بکر صدیق دی دھاڑ نکتی۔ سوہݨے نبی علیہ السلام نے ارشاد فرمائے، غار ثور دے وچ سارے کافر کٹھے تھی کے در تے کھڑے ہن، اتھاں ڳئے نہ۔ اے ہک علیحدہ عشق آ، اے موضوع وی ہوتا ہک علیحدہ ہے۔ سراقہ بن مالک جیڑھے قریب تھیوݨ لڳے، سئیاں اڄاں قریب تھی آئے، ول قریب تھی آئے، ٻہوں وݙا شاہ سوار ہے، فرمایا کوئی معاملہ نہیں، آوݨ ݙے۔ کوئی معاملہ نہیں، آوݨ ݙے۔ جیڑھے بالکل قریب تھئے، سئیاں بالکل قریب تھی آئے، فرمایا نہ تھیسی، اتھائیں کھڑ ویسے۔ اتھائیں کھڑ ویسے۔ آقا علیہ السلام اشارہ ݙتے گھوڑے دو، اے زمین گھوڑے کوں پکڑ۔ سراقہ بن مالک آہدے، مونڈھے تک میرا گھوڑا زمین تے۔ انتظامیہ طرفوں ہک ہک قدم ہی میں قریب تھی، ہک ہک قدم۔ میں اپݨے واسطے نہیں کردا پیا، انتظامیہ کے۔ درود پاک چا پڑھو۔ میں ڳالھ مکیندا پیا انشاءاللہ۔ 4 تے 5 منٹ دے اندر صرف ڳالھ مک ویسے۔ توجہ فرماؤ۔ سراقہ بن مالک جیڑھے قریب تھئے، سوہݨے نبی سئیں نظر چا کے ݙٹھے، میں اختصار دے نال عرض کراں، گھوڑا زمین دے اندر مونڈھے تک پوریج ڳئے۔ سراقہ بن مالک جیڑھے اپݨی حالت ݙیہدے کہ گھوڑا زمین وچ ویندا پئے، میں نال